واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. ሌላው ቦታ አላህ Subhanahu Wa Ta'ala ዱንያ ዛዛታና ጨዋታ እንደሆነች ግልጽ አድርጓል። وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب ይህች ዱንያ አይደለችም ዛዛታና ጨዋታ እንጂ አዘናጊ የሆነች ጨዋታ እንጂ ሌላ አይደለችም ይላል። وإن الدار الآخرة لهي الحيوان የአኺራ ዳር ሀገር ለهي الحيوان حيوان የተሟላ ህይወት ማለት ነው። ግን لو كانوا يعلمون የሚያውቁ ከሆነ ዱንያ የከበረ ቢሆን ኑሮ አላህ Subhanahu Wa Ta'ala ለካህዲያን በሰፊው ባልሰጠ ነበር። بل الله سبحانه وتعالى يتكبر القرآن لا ينبغى ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها يظهرون وسرر عليها يتكئون وزخرفا وإن كل ذلك لما متاع الحياة الدنيا ولولا أن يكون الناس أمة واحدة የሰው ልጅ አንድ ህዝብ ባይሆን ኖሮ የሚሆን ባይሆን ኖሮ በክህደት ማለት ነው ለጀዐልና ባደረግን ነበር لمن يكفر بالرحمن بالرحمن ለሚክዱ ሰዎች በአላህ ለሚክዱ ሰዎች ምን እናደርግ ነበር ወይቱም سقفا من فضة ለቤቶቻቸው ከፍضة የሆነ ከብር የሆነ ጣራን እናደርግላቸው ነበር ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ومعارج عليها يظهرون በሷላ የሚወጣጡባት መሰላልን እናደርግላቸው ነበር ከብር በል የብቻ አይደለም ወዙኽሩፋ የወርቅ ጌጦችንም እንደዚሁ እናደርግላቸው ነበር ይላል ለማን ለካህዲያን። ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala ይህንን አላደረገም ከዝነቱ ምክንያቱም ለካህዲያን ይሄ ቢደረግ በርካቶች ምን ይሆናሉ ካህዲ ይሆናሉ። አላህ Subhanahu Wa Ta'ala በዝነቱ ይህንን ነገር አላደረገም በርካሽ ስለሆነ ግን አላህ Subhanahu Wa Ta'ala ይህንን ገለጸ ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها يظهرون. النبي صلى الله عليه وسلم حديثات شولاي لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضة ما سقى كافرا منها شربة ماء بلوان. يتشرني الله سبحانه وتعالى زند يتنني كنفته الواقع بنورات نوره الله سبحانه وتعالى كافرا بالا تتنبر عند شربة عند ما تتاسوها نكون ولا تتنبر نقدر نركاش نونا فزي بجقوا يالف النقر الله سبحانه وتعالى يستطيعون. لراوة على النبي صلى الله عليه وسلم ما الدنيا في الآخرة إلا كما يجعل أحدكم إلا مثل ما يضع أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع له. هناك آخر أنصار أنداتشو تعاطل بهروست عندما يسقبانه تعاطل بهروست عندما يسقبان فلينظر بما يرجع اسكي يملك تعاطل كبهرو من يزون عندما يملس من يزون يملس تعاطل بهروست تسقبانه بتملسه. وفي الصحيح أن رسول الله صلى الله عليه وسلم مر بجدي الميت بموت عند قلقل ألف النبي صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم جرون يز